والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. فنواصل درسنا في هذا الكتاب، في هذا تفسير سورة النساء. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ذلك الفضل من الله وكفى بالله عليما. يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا وإن منكم لمن ليبطئن فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا ولئن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما. فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما. وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا. قال الله سبحانه وتعالى: ومن يطع الله والرسول ومن يطع الله متعزز والرسول ملاكتنيون متعزز. هذه آلية العهدية هنا، وهو النبي محمد صلى الله عليه وسلم. جنسيام لتهون لعموم ይቻላል ብለዋል። አላህንና የአላህን መላእክተኞች የሚታዘዝ እንግዲህ ማን ብዙ ጊዜ እንዳልነው ሸርጥያ ናት። ይውጢዕ ፊዕለ ሸርጥ ነው። ብዙ ጊዜ ብለናል ቃዒዳውን። ጀዋቡ ፈኡላኢከ እነዛ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ بإشارة البعيد لعلو مرتبتهم ومنزلتهم مع الذين نزاغر ناتشو يتفايتو رابطانات جملة اسمية سلوهن سبات جملة ላይ فأمت أمر ምንድነው ብለናል። ግዴታ ስለሆነ اسم الإشارة مبتدا مع خبر ظرف والجملة في محل الجزم لمن جواب. فأولئك النزاه እንግዲህ ማንን አሁን اسم الإشارة أولئك لجمع كل لاحظنا فيه معنى من. فأولئك يمنن معنا. طيب مع الذين نزاقار ناتشو أنعم الله عليهم الله سبحانه وتعالى بالنسو لاي أتاكماتشو باروش قاناتشو معا على باب هرقل لمصاحبة. بعض والعلماء جعلوا معا في هذه الآية بمعنى من يرقوان معنى وكوان لناشو الناس قارناتشو كتبالا من الذين بنلم المعنيان يصباني في قناة واحدة عندنا. المهم عند ذاك لا يعيو معناዎቹ ሄዶ አንድ معا بمعنى ምንም ብናረግ على معناها الأصل بالناشكرات معنى አንድ ከሆነ الأصل أن تكون على معناها الأصل. እነዛ مع الذين እነዛ ጋር ናቸው أنعم الله عليهم الله በእነሱ ላይ እንግዲህ በኒዕማ ያጎናጸፋቸው ከሆኑ ባሮች ጋር ናቸው
إن الذين مبهم سلهون سيفسروا من النبيين كنبيوت يهون النزع منعم عليهم وجهه كالله نبيوت أي እንግዲህ ነብይን ስንል ማን ይገባል ረሱል ይገባል كل رسول ምንድን እንላለን ስለዚህ ረሱል የሚሆነው ምንና ይዞነው ነው ምንለው ነብይነትን አልፎ طيب والصديقين من اعلى الى እንትን ይያለና የሚሄደው والصديقين يصدق من كصديقዎችም የሆኑ فعيل እንግዲህ من صيغ ምንድነው ነው ምንለው المبالغه حقን እንግዲህ በጣም እውነት ያሉ የቂናቸው ጋር አድና ሸክ የሌላቸው እነሱ ጋር ናቸው ከሹሃዳዎችም የሆኑ والصالحين ከደጋጎች ባሮችም የሆኑ እነዛ الذين انعم الله عليهم እንግዲህ ነብይ ሲድቅን ይበልጣል ሲድቅ شهيدين يبلطا شهيد صالحين يبلطا نبل من النبل من عطف العام على الخاص ነው የሚሉት الصالحون ይሄን ሁሉን ያካትታል እንደዛ እኮ ነው ስለ ኢብራሂም ሲናገር አላህ Subhanahu Wa Ta'ala ከሷሊሖች ነበር ይላል ስለዚህ من عطف العام على الخاص طيب كل نبي صالح وليس كل صالح نبيا وكذلك كل صديق صالح وليس كل صالح صديقا وهكذا እነዚህ ጋር ናቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ እየገፋፋን አላህን Subhanahu Wa Ta'ala ብሎም ረሱሉን ጧዓ እንድናረግ እነሱን ጧዓ ያደረገ ለተፍሲሩም እንደምንመለስ ሱህባው እነዚህ ጋር ነው وحسن امر ይላል اولئك النزه አሁን የተባሉት እንግዲህ አራቱ አስናፎች فعلنا فاعلنا وفيه معنى التعجب رفيقا ከጓደኛ በኩል በጣም ያማሩ ናቸው እነዚህ እንግዲህ ጀማዓ አይደል የተዘከሩት ብዙ ነገሮች ናቸው ረፊቅ ሙፍረድ አይደል ያሉ የሚሉ ሰዎች አሉ አንዳንድ ስሞች ብዙ ጊዜ እንዳልነው በአንድ ቃል ሆነው ለብዙ ይሰድቃሉ እኮ ብለን منها هذا ይሄ ረፊቅ የሚለው ለሙፍረድም ለጀምዕም ይሰድቃል ፍልክ እንደምንለው ስለዚህ አሁን ሩፈቃ እንደማለት ነው ذلك الفضل يهترفات من الله كالله ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ያው ነው ያለፈው እንግዲህ አላህ በነዛ ባራት ወይነቱ ባራዎች ላይ የሰጠው ጸጋ ከአላህ ነው እነዚህንም አላህን Subhanahu Wa Ta'ala ብሎም ረሱሉን የታዘዙ ባሪያዎችን እነዛ ባሪያዎች ጋር አስገብቶ ማጣቀም የአይነት ፈضል ከአላህ እንጂ ሰው በክቲሳቢሂ ብቻ የሚያገኘው አይደለም انما اوتيتو على علمنا ይባልም ነው ከአላህ ትሩፋት መጠየቅ አለብን ወደ አላህ ተፍዊድ ማድረግ አለብን ነገራችንን እየሰራን نفوض امرنا الى الله سبحانه وتعالى ونرجو فضله لذلك مبتدا ነው الفضل لا يبزو تبابلنا المحلى بال بعد اسم الاشاره من يهنا لنا نعت بدل عطف البيان صلك ሶስቱንም መሆን ይችላል እንደገና ደግሞ خبرም ሊሆን ይችላል ذلك الفضل ይሄ አሁን የተባለው ትሩፋት ማለት እሱ ነው من الله حل النار وذلك الفضل قدم ካልናቸው ከሶስቱ አንዱን አድርገን تابع الفضل منه الاسم الاشاره تابع ሆኖ من الله جار مجرور خبر لو جاء بضمير الفصل يتعين كونه خبر ذلك ان الفضل مكاكل هو متى بنبره من ما ادرجوا يتعينال فالخبر مهونو يتعين نبر እሱ ስለሌለ አሁን ባልናቸው ኢዕራብ معرب ይቻላል المهم الفضل خبر ካረግን من الله محل ምንድነው የሚሆነው حال ሆኖ نصب ነው طيب ያኛውን ታቢዕ ካረግን ለስም الاشاره ومن الله جار مجرور خبر ነው محل رفع ነው የተባለ وكفى بالله عليما الله ካዋቂ በኩል አላህ በቂ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ
حيث يجعل رسالته أواكي سلوهنا الله سبحانه وتعالى ومن يستحق فضله إنهن فضل يقونا السفاتهم ولا نعمة يستاتشو ميقبو مهوناتشون سلام يوكنا يا أيها الذين آمنوا إن أنت أمناتشو سوى إلى الله سبحانه وتعالى خذوا حذركم تنكاكياتشون يازو دي شامل نبلوها لكل الحذر سويتش انجدي أعداء لن يالون أعداء كفاروች ናቸው سواء كانوا كفار صرحاء كانوا በፊት እንዳልነው ውስጣችን ሆነው ደግሞ አስመስለው እነዛ ጋር ያሉን ቢሆን وهم أشد من الكفار الصرحاء بلانالك الله سبحانه وتعالى سلم منافقون سنناقر يا شباب ذا في سورة المنافقون هم العدو هم تببالو الركنان معرفة سيونو من يمر البلنا حصر كوي مر هم العدو كأنه ليس هناك أعداء إلا هم عداواتشو بتعام تنكاكيو ስለሚያስቸግር እኮ ነው አንተ ጋር ሆነው اول صف እየሰገዱ ضدك የሚሰሩ ስለሆኑ ስለዚህ المهم ጥንቃቄያችሁን ያዙ ይላናል ጥንቃቄ እንግዲህ ብዙ አይነት ነው እነሱ በሲላህ ሊታገሉ ይችላሉ የሲላህ ጥንቃቄ ያስፈልጋል አخلاቅ በማበላሸት በዚህ ድሹሽ ምናምን በሚባለው እሱንም ሰዎችን አخلاቆቻቸው እንዳይቀየሩ አخلاقهم አخلاቅ እስላሚያ እንድትሆን በመማር በማስተማር ጥንቃቄ መያዝ عقيدة የሚያበላሽ አፍካሮች አሏቸው እዛም ላይ እንግዲህ ለሁሉም لكل مقام مقال ولكل ميدان رجال ስለዚህ ጥንቃቄያችሁን ያዙ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala بصفة الإيمان نداء خاص ካረገ በኋላ خذوا حذركم ጥንቃቄያችሁን ያዙ فانفروا ثبات متفرقين ማለት ነው የተለያያችሁ ስትሆኑ ሄዱ ወደ ጂሃድ أو ينفروا جميعا ويسبسب ያላችሁ ስትሆኑ ሄዱ እንግዲህ እንደ መስለሐውና ንካየት العدو እንደሚያደርገው ሁሉ ወደ ጂሃድ የሚወጡ ሙጃሂዶች ካስፈለገ ተበታት ነው የሚያስፈልገው ደግሞ በጀማዓ ከሆነ በጀማዓ وما كان المؤمنون لينفروا كافة لو آية አይጋጭም ብለዋል ይሄ አያ እዛ ላይ ያለው ሙእሚን አማኞች በአጠቃላይ ወደ ጂሃድ አይወጡም ነው እዚህ ላይ ደግሞ ያለው ብትፈልጉ ሙተፈሪቂን ብትፈልጉ ሙጅተሚን የሚወጡትን አካል ነው ይያልን የሚወጡት ሲወጡ ካስፈለገ እንግዲህ ቁጥር ማሳየት ኃይል ማሳየት ካስፈለገ ስብስብ ብላችሁ ባንድ በተንተን ብላችሁ መክበብ ካስፈለገ ወደ ጂሃድ ስትወጡ ሱባት እንግዲህ አሳልፈናል ለሽባብ ሉጋው ኪታባችን ላይ ሱባቱን ወሱቡን من الملحق بالجمع المذكر السالم አሁን እዚህ ላይ ጀማዓ المؤنث السالم አርጓት ነው በከስራ የተነሰበችው ሱባትን ሐልኮን من واو ينفروا በምን ጀምዑት ነው ያልን ነው ጀማዓ المؤنث السالم እንጂ ከማን ይሆናል ብለና እንደነ ዒዲን እኮ ነው ሙልሐቅ بالجمع المذكر السالم ይሆናል እዛ ላይ ስንፈስር ሉጋ ኪታቡን ብታይ ሱባ ሙተፈሪቅ ብሎ የሚፈስር አይገኝም የለም እንዴት ሙተፈሪቂን ብለን ፈሰር በድዱ أو ينفروا جميعا ስላለ ይሄንንም ቃዒዳ ማወቅ ብዙ ቦታዎች ላይ ያገለግላል ይጠቅማል ይላል ሸይ ይታወቀው እኮ ያ ሸባብ አሁን ለይል የሚታወቀው ድድ ምን ስላለው ነው ነሃር ስላል ብሩዳ بالحراره وهكذا አሁንም ይሄ ጀሚዕ ያለው ሱባት ያለው ምን መሆኑን ይረዳ ያስጠቅመናል ሙተፈሪቂን ማለትን የሚያስጠቅመን ጀሚዓን ያለው ነው እንደዚህ ከሆነ خذوا حذركم በብዙ ማዕና እንዴት እንፈስራለን የሲላህ ብቻ ጥንቃቄ ያዙ ብለን ለምን አንፈስርም ብንል ደግሞ ቃዒዳ ያሳልፍነው አለ ካሁን በፊት የሚያስታውስ ካለ بعد افراد العموم مذكر بعد ذكر العام عمن من ያረጋውን ብለናል አይخصصው እንደዛ አይነት ቃዒዳ ስላለን خذوا حذركم ያለውን ምናስቀረው على عمومه ነው ቅድምም እንግዲህ እንደ ነማዘጅ የተቀስኳቸው አሉ ያንን ሁሉ የሐዘር አይነት ያካትታል ይሄ ቃዒዳ አይደለ ብለን በሐዘር السلاح ብቻ አንፈስርም وإن منكم كنانت ውስጥ አለ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አክዶ ነው እንግዲህ ኢነ ለተውኪርናት ብለና ላሚቱም ምንድናት
እንደዛው ናት ተንሸራታ እኮ ነው ኢነ ስም ላይ ገብታ ወኢነ ሚንኩም ከናንተ ውስጥ አለ ለምን ሰዎች አሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ለዩበጢአና ሚንጓድድ ይላሉ አካባቢ አማርኛ ወይ የሚያንጓድድ ተሳቁል ማለት እኮ ነው ሸባው ተስቂላው ተሳቁል ወደ ጂሃድ ውጣ ሲባል የሚንጓደድ የማይወጣ አለ ወይ ሌላን የሚያንጓድድ ሌላን እንዳይወጣ የሚያረግ አለ ራሱ ተخذሎ ሰውን የሚخذል አለ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala طيب ሁለት ላማግንተና ልብ እንላለን እንግዲህ ለምን እመላ የገባችሁ ምንድናት ብያለሁ ላመል ኢብቲዳእ ትባላል ኢነ ስም ላይ ነው የገባችሁ خبሯ ምን ስለሆነ ስለተቀደመ ሚንኩም የሚለው የኢነ خبر مقدم ነው ስለዚህ ማይ ሙብተዳ ላይ ገባ ያንልም ለአንها مدحرجه ኢነ አምጥተ ላሚቱን ብናመጣት ሁለት ሙአኪዳ ምን ይሆኑብናል አሉ ባንድ ይሆኑና ሲቀል ነገር ያመጣል ስለዚህ መሐል ሌላ ነገር አስገቡ لا يبطئن የሚለው ላይ የገባችሁ ላም ደግሞ ላመል ቀሰም ትባላል ሙወጢአቱን للقسم من እንደማለት ነው وان منكم لمن والله لا يبطئن የሚተአከደው እኮ እንግዲህ አጀበም ነው ተውኪል ዝም ብሎ አይገባም ህግ አለ አሳልፈናል خلاص አለ جواب القسم ላይ ምን ይሆናል ብለና ይገባል ስለዚህ ከናንተ ውስጥ ሰዎች አሉ ተሳቁል የሚያረጉ ወደ ጂሃድ ውጡ ሲባሉ የሚከብዳቸው የማይወጡ አሉ والله ያሉ ይያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ከዛም አልፎ ሌላውንም ምንም ያረጉ ሌላውንም እንዳይወጣ የሚከለክሉ አሉ እነማን ናቸው እነዚህ እንግዲህ አክثرul ሙፈሲሪን ምን ብለው ነው የፈሰሩት ሙናፊቆች ናቸው እነማን ናቸው ሙናፊቆች ናቸው عليه مشى ابن عثيمين الشيخ ابن عثيمين عليه رحمة الله የሳዲ ተፍሲር አለን ሁለት ቀውላ አምጥተው ሙናፊቆች አይደለም የሚሉትን አصح ይላሉ ተፍሲሩ እጃችን ስላለ እናያለን ሐለቱን ሲነግረን የዝህን የሰውዬ فإن أصابتكم مصيبة እናንተን መከራ ቢያገኛችሁ من الهزيمة والقتل قال እንዲህ ይላል قد أنعم الله علي الله በኔ ላይ ወለታውሎልኛል አጣቅሞኛል ሸሃዳ ለማግኘቱ ነው እኮ ይሄንን ሸሃዳ ምን አድርጎ አይቶት ነው ኒዕማ ያረጋው ስለማያምንበት አላህ በኔ ላይ አጣቀመኝ ለምን اذ لم اكن معهم شهيدا እነዚህ ጂሃድ ቂታል ወጡት ሰዎች ጋር የተሳተፍኩ የተጣርኩ ስላልሆንኩ አላህ Subhanahu Wa Ta'ala አጣቀመኝ ይላል እንግዲህ افتخارا برأيه وعقله واحتقارا للمجاهدين في سبيل الله ሁለቱ አለበታ እኔ ብለሃት ስላለኝ በራእዬ ይሄን ስላየው አልወጣሁም በዛ እንግዲህ አላህ ይሄንን ኒዕማ ሰጠኝ في آل عمران በሰፊው አልፈዋል እንግዲህ اذن ምን አድርገ ፈስረና شباب تعليليه ናት في هذا المكان ليست ظرفيه لاني لم اكن معهم شهيدا ولئن اصابكم فضل من الله كالله ደግሞ Subhanahu Wa Ta'ala ተሩፋት እናንተን ቢያገኛችሁ ቢነካችሁ من النصر والغنيمه لا يقولن والله ይላል ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala አሁን ምጭላሚቱ በወጥያ ለልቀሰምና ዝላይ ደግሞ اجتماع الشرط والقسم አይደለም እንለው ይሄንን መስአላ በحث አድርገናል ልብንበ እንግዲህ ሉጋ ምን ቀራው የአላህ Subhanahu Wa Ta'ala كلام احاديث رسول الله صلى الله عليه وسلم ምን እንዳደረግ ነው የሚረዳን ብለናል በደንብ በሰዋላ طريق الصواب እንድንጠቀም ነው ስለዚህ ወለኢን ስንልጭኢን ሸርጥያ ናት አሳበኩም فعل الشرط ነው محله ነው የሚጀዘመው ማዲ ከሆነ فضل فاعل من الله لا يقولن እችላሚቱ መወጥያ ለልቀሰምናት لا يقولن የተጣለ ቀሰም አለ የሱ ጀዋብ طيب ስለዚህ ولئن اصابكم فضل من الله ولئن والله لئن اصابكم ولئن اصابكم والله لا يقولن من አርገን እንቀድራለን ቀሰሙን ከእን በፊት ነው በኋላ ነው የምንቀድረው በቃይዳው መሰረት ያሸበው
خلاص على ያለሱ ሁሉም የለውም ይላል ካላቃተው ደግሞ አሸባብ የሚሉት እሳቸው ህጋቸው وحذف لدى اجتماع شرط وقسم جواب ما اخرت فهو ملتزم قسمና شرط ባንድ ከመጡ የሙተአኺሩን ጀዋብ ምን አድርገው ነው የሚሉት ጣለው ጀዋቡ የሚመጣው የማን ነው ይያልን ነው የሙቀደሙ ይመጣል የሙአኸሩ ምን ይሆናል ይጣላል በዚህ አክስ የመሰለ አያ ሳልፈናል እዛው አለፈበት በልቦታ ላይ ያልነው ነገር አለ ስለዚህ አሁን ቀሰሙ ያለው የማን ቀሰም ነው ይያልን ነው ይሄ ለየቁለን የሚለው እኮ ጀዋብ القسم ነው የኢን ተጥሏል ስለዚህ እንግዲህ ከጀዋብ ከቀሰሙ ከኢን በፊት ምንድነው የምናደርገው ይያልን ነው ምን ቀድረው ቀሰሙን የሚጣለው የማን ጀዋብ ስለሆነ طيب لا يقولن ይላል والله ይላል ከአለም ተኩን እንደ አልነበረች በይነኩም በእናንተና ወበይነው በሱ መካከል በዛ ጂሃድ ባልወጣው ሰውዬ መካከል መወደቱን ውደታ እንደለለች ምን ይላል ያ ለይተኒ ይሄ ነው መቁል القول እመኛለሁ ኩንቱ ማአሁም እናንሱ ጋር በሆንኩ ብዬ እንግዲህ ገኒማ ነስር ሲገኝ ደግሞ ልክ እንደማይወዳችሁ እናንተ እነሱ ጋር በነበርኩኝ ምን ሊያረግ ነው ይሄን የሚለው አጅር ለማግኘት እኮ አይደል ፈአፉዘ ፈውዘን عظيما ከባድ የሆነን ማግኘት እንዳገኝ ወል እሱ ዘንድ الفوز العظيم الدنيا እዚህ ገኒማ የምርኮ ገንዘብ ነሲብ እንዲኖረኝ እነሱ ጋር ወጥቼ በነበረ ይላል ነስርና ገኒማ ስታገኙ በማለት አላሁ Subhanahu Wa Ta'ala ألا يعلم من خلق وهو اللطيف الخبير ባሮቹን እንግዲህ እንደዛ አድርጎ ከፋፍሎ ይነግረናል ውስጣችሁ እንደ አይነት ሰዎችም አሉ طيب እነማን ናቸው የሚለው ላይ ምን ብለናል አሸባ اكثر المفسرين او جمهورهم እነማን ናቸው ሙናፊቆች ናቸው እንግዲህ ጂሃድ የማይወጣ መውጣትን ትቶ ሌላን እንዳይወጣ የሚያረግ ሙናፊቅ ነው طيب السعدي رحمه الله من ይላሉ ብለናል ሌላ ተፍሲር ሁለተኛ አላችሁ በል ያንን የሚፈስሩትን አصحهم እሱ ነው ይላሉ ተፍሲሩ በእጃችን ስላለ نؤجله لقراءة التفسير فليقاتل الى الله سبحانه وتعالى እንግዲህ ለአምር ናት ብዙ ጊዜ ብለናል ከሶስት ሐርፎች በኋላ ትሰከናል ይብለናል አለዛ ከተጀመረባት مبنية على الكسر بكسر ነው بخلاف لام التعليل لام التعليل كهونች ቢቀደማትም ባይቀደማትም ምን እናረጋታለን باقية على بنائها على الكسر እቺ ግን لام الامر كفاء كواو كثم በኋላ ከመጣች ምን ትደረጋለች طيب ስለዚህ ይጋደል ይላል في سبيل الله بالله መንገድ لإعلاء كلمة الله الذين እነዛ ይጋደሉ فاعل አድርገን ነው ሸባብ ይሄ እንግዲህ ለይቃቲል እነዚህኞቹ الله سبحانه وتعالى እንደዛ አይነት አሉ ብሎ استغنى عنهم ተዋቸው ስለዚህ እነዛ فليقاتل ይጋደሉ في سبيل الله بالله መንገድ الذين እነዛ ይጋደሉ ለይቃቲል ምን አድርገን ነው الذين فاعل ነው يشرون የሚሸጡ የሆኑ الحياة الدنيا የዱንያን ህይወት بالآخرة بآخرة የሚሸጡ አኺራን ይዘው ዱንያን የሚተው የአላህ ባሮች ኩመል የሆኑ የአላህ ሙእሚን ባሮች لإعلاء كلمة الله أعداء الله ይጋደሉ እንግዲህ ሸራ ከሆነ بمعنى ምንድነው የሚሆነው باعكن وشروه بثمن بخس دراهم معدودة وكذلك ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله من يبيعون ስለዚህ እነዚህ አሁን ዱንያን ተተው ማንን ይዛሉ እየተባለ ነው አኺራን የሚይዙ ሙእሚኖች ናቸው እነሱ لإعلاء كلمة الله قتال يرجو هذا تفسير الجمهور አሁን እንዳልነው شيخ السعدي أيضا رحمه الله زهم ላይ ሌላ ተፍሲር ይኖራቸዋል والتفسير في يده ومن يقاتل في سبيل الله بالله من قد የሚጋደል فيقتل أو يغلب ቢገደልም ቢያቸንፍም በሁለቱም ሐለቱ ራቢህ ነው ያለን ነው አላህ Subhanahu Wa Ta'ala
فيقتل قتل شهيدا أو يغلب غلب سعيدا كقوله تعالى في سورة التوبة من دون الملو قل هل تربصون بنا إلا إحدى الحسنيين እንደዛ እኮ ነው ሙእሚኖች በእኛ የምትጠባበቁት ነገር አለ ወይ የለም ከሁለት እንግዲህ ህስና ሙሰና ነው ህስናዬ ህስና ደግሞ ምንድነው ብለናል ህስና ተፍضيل እኮ ህስናዬ اما النصر واما الشهاده ወይ እናቸንፋችሁና ይሄ ነስርና አገኛለን ወይ ደግሞ ብትገሉን ከዚህ ከሁለቱ አይወጣም ونحن نتربص بكم أن يصيبكم الله بعذاب من عنده أو بأيدينا فتربصوا ስለዚህ በአላህ መንገድ ላይ كلمة الله የሚጋደል አካል ቢገደልም ቢያቸንፍም فسوف نؤتيه أجرا عظيما በሁለቱም ሐለት ከባድ ለየላቀ የሆነን ምንዳ እንሰጣዋለን እንግዲህ ሲገደል የሸሃዳዎች ደረጃ የሱነን ነሳይም ሱነው እየቀራን ያለ ነው እሱ አለው ቢያቸንፍም ነስርም አላህ ቢያጎናጽፈው ደግሞ አጅሩ አይቀርበትም ቢመለስም እኮ ምንድነው የሚለው ቢአጅሪን አው ገኒም እንደዛ ሁለቱም በሁለቱም ሐለት رابحنا أترافنا إلى الله سبحانه وتعالى ودجهاد إلى قتال أعدائه لإعلاء كلمته سقفافا الناس يعزل طيب وما لكم من هناك إلى الله سبحانه وتعالى استفهام إنكاري تعجب ما بروتها اللبلا لا تقاتلون في سبيل الله لإعلاء كلمة الله بالله من جد اما تقادلوت من هناك ነው والمستضعفين በደካማዎችም ዙሪያ እነሱን እንቃድ ለማድረግ እንግዲህ ሁለት ነገሮች አልፈዋል في سبيل الله ላይ ቲፊ ማን ላይ ገባች ሰቢል ላይ ገባች መጅሩሩ في سبيل ነው ሰቢል ወደ ማን ተጠጋ አላህ ወደሚለው ተጠጋ ስለዚህ አሁን المستضعفين ያለው بلفظ الجلالة متعاطف يشلال على مدخول فيهم متعاطف يشلال في سبيل الله كان بلفظ الجلالة كعطفنا وسبيل المستضعفين بمستضعفوች መንገድ ማለት እነሱን እንቃድ ለማውጣት ህርያ እነሱን ነፃ ለማውጣት በእነሱ መንገድ ማትጋደሉት ምን ሆናችሁ ነው في سبيلك عطفنا وما لكم لا تقاتلون في المستضعفين معناه يراراكم ስለዚህ በሰቢልም በሙዳፍ ኢለይሂ መተዓጠፉ ይችላል እነዛን ሙስተضعፎች ሲፈስርልን من الرجال ከወንዶች የሆኑ الرجال المسلمين እንግዲህ አቅም የሌላቸው ሆነው እዛ መካ ሂጅራ ማያረጉ ኢባዳቸውን በወጓ ያረጉ እነሱን ነፃ ለማውጣት የናንተው አካል ሆነው እነሱን እንኳን ነፃ ለማውጣት ለምንድነው ማትክ እንግዲህ ታህይጅ ያረጋቸው ወይ والنساء ከሴቶች من الرجال ባለው ከአጥፍን እንግዲህ والنساء እንደዛው እንደ ሪጃሎች ምን አሏቸው ልንል ሙስተضعፎችም ይኖራቸዋል غير المستضعفም ይኖራቸዋል النساء በማን ማዕጠፍ ስለሚቻል الرجال ባለው ማዕጠፍ ስለሚቻል والنساء ያለውን والمستضعفين ባለው ከአጥፍ ነው ደግሞ النساء كلهن ምንድነው የሚሆኑት مستضعف ይሆናል فمستضعفين كعطف ናቸው والواقع ان من النساء مهاجرات ናሉኩ مهاجرات ስለዚህ ዋቂዑን እንዲስማማ والنساء በማን እናጥፈዋለን ان الرجال ባለው ለተዓጠፍ والولدان كهፃናቶች هذا يتعين عطفه على المستضعف الذين نزه ሁሉም يقولون ملو يوهن ربنا ጌታችን ሆይ اخرجنا اوطان ملو دعاء የሚያደርጉ ጌታቸው من هذه القريه ከዚች ቀሪያ ከዚች ከተማ ከዚች መንደር الظالم اهلها የዚች ቀሪያ ባለቤቶች ነዋሪዎቿ በዳዮች የሆኑ እንግዲህ በዳዮች ነው ይያሉ ያሉት የሚበድሉት ነፍሶቻቸውንም بكفرهم بالله واشراكهم به سبحانه وتعالى وكذلك ظلم المتعدي እኛንም ደግሞ ዲናችንን እንዳትጠብቅ በመከልከል ሂጅራ እንዳናረግ በማድረግ በዳዮች የሆኑ አህሉሃ በመካ
وجعل لنا لن يدرقلن يملو من لدنك كانت زند وليا طباقي وجعل لنا لن يدرقلن يملو من لدنك نصيرا كانت زند ردات ይህን ይያሉ ዱዓ የሚያደርጉ የናንተው ዘመዶች የናንተው አካሎች እንደዛ እየተጨቆኑ በአላህ መንገድ ኢኽላስ አድርጓችሁ እነሱንም አላህ ስላዘዛችሁ እንቃዝ ለማድረግ ማትጋደሉት ምን ሆናችሁ ነው ምን ሰብቶላችኋል በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ينكر على من ترك جهاد الدف እኮ ጂሃድ ምንድነው የሚባለው ያ ሸባብ الدف መከላከል جهاد الطلب የሚባልም አለ بعد المنهزمين የለም ቢሉም አለ እሱም አለ لكن ሁለቱ ሙዛሃማ ሲያደርጉ ያ ሸባብ የሚቀደሙ ጂሃድ الدفع ስለዚህ አሁን ተህይጅ ያረጋቸው ነው ተህይጅም አንድ ነገር ኸይር ስራ ለማለት አንተ መገፋፋት በዛ በኸይር ነገር ላይ ይቻላል ማለትን ከአያው እንረዳለን ብዙ ጊዜ እንዳልነው እንግዲህ ወልይና ነሲር ያ ሸባብ በብዛት ባንድ ይመጣል አንዳንድ ጊዜ ደግሞ ولي ብቻውን ይመጣል نعم نصير ብቻውን ይመጣል ከልፈቂር والمسكين ናቸው ብለናል ይሄንንም ቃይዳ ማወቅ ይጠቅማል እንደዛ አያ እንደመሳሰሉ አያ ወልይና ነሲር ባንድ ከመጡ ወልይን لمن يجلب النفع نفسرዋል نصيرን لمن يدفع الضر ከተተካኩስ ወልይ ብቻውን ከመጣ يشمل لمن يجلب الخير ويدفع الضر وكذلك النصير فقيرنا مسكين من እንዳልነው ተውባና ተወኩል ብዙ አስማዎች አሉ ይሄንን ኢማንና እስላም اذا اجتمع من እንላለን እንደዛ ናቸው ከሊመት ወልይና ከሊመት ነሲር الذين امنوا نزامنوا ሰዎች يقاتلون في سبيل الله بالله መንገድ ነው የሚጋደሉት ለኢዕላኢ ከሊመት الله ነው ይላል ኢላማቸውን ጋያቸውን ሲናገር بالله ያመኑ ትክክለኛ አማኞች እንግዲህ في سبيل الله ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈስረውታል ብዙ ጊዜ ሐዲስን ቀርተናል የሆነ አራቢ መጥቶ ጠየቃቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሪያድም ሰሞኑን ቀርተናል ነሳይም ያቀራን ይመስለኛል ሰውየው ለሐሚያ ለዓሰቢያ ለሸጃዓ ለዩራ መካኑሁ ለብዙ ነገሮች ይጋደላል فمن في سبيل الله ነብያችንም ሲጠይቃቸው አራቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምናሉ ማን ቃተለ لتكون كلمة الله هي العليا فهو في سبيل الله አላማችን ያ ሸባብ መሆን ያለበት እንደዛ የአላህ ከሊማ የበላይ እንድትሆን ሰዎች እንግዲህ ቢያምኑም ባያምኑ የአላህ ከሊማ የበላይ ከሆነች ጂዚያም እየሰጡ እኮ ምን ይደረጋል በግድ ሰዎች አዳውል እስላም እስልምና በግድ ያስገደደ ኢማን ተቀበሉ ይላል አይልም እኮ ግን የአላህ ዲን ምን መሆን አለበት የበላይ መሆን አለበት ከዛ በኋላ አንተ አቅል ሰጥቷል አላህ Subhanahu Wa Ta'ala አሳልፈናል እኮ لا إكراه في الدين ካልገባህ ከገባህ በኋላ ደግሞ ምን አለ ብለን ከገባህ በኋላ ሌላ መጫወት የለም አልሙሂም في سبيل الله መጣበት ቦታ ላይ ሁሉ ምን ፈስረው ለኢዕላኢ كلمة الله لتكون كلمة الله هي العليا ለዚህ ነው የሚጋደሉት ሙእሚኖች والذين كفروا نزا يكادوا ደግሞ يقاتلون في سبيل الطاغوت بطاغوت መንገድ ነው የሚጋደሉት فقاتلوا أولياء الشيطان بهذه القرينة እንግዲህ طاغوت في هذه الآية شيطان ነው ብለው ይፈስራሉ دليل ويقريناው ምንድነው فقاتلوا أولياء الشيطان የሸይጣንን ግብረ አበሮች ተጋደሏቸው في سبيل الشيطان ስለሆነ የሚጋደሉት إن كيد الشيطان كان ضعيفا የሸይጣን ተንኮል በጣም ደካማ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ እናንተ في سبيل الله እየተዋጋችሁ ብዙ የምትከጅሉት ነገር እያላችሁ እነሱ في سبيل الطاغوت እየተጋደሉ እየሰበሩ እናንተ እንዴት አትሰብሩ في سبيل الله የሚጋደልና في سبيل الشيطان ሙቃረና የለውም አስለን በሁሉም ነገር የበላይ መሆን ያለባችሁ እናንተ ናችሁ እያለን ነው አላህ Subhanahu Wa Ta'ala ونعود إلى تفسير السعدي رحمه الله أي طيب تفسيره ከመግባታችን በፊት ትናንት የቀራሁት ቦታ አለ አሁንም ባላገኘ تنبيه بعد الإخوة إن أردنا إلا
إحسانا من الآية قرتنا لتنان تجبر إن أردنا إلا إحسانا وتوفيقا ስለዚህ ማቀስዱና በየቀርቼ የተውፊቅ النصب ትንሽ استشكال አድርጌ ነበር ማቀስዱና በማለት ፈንታ إن أردنا ያለውን እየፈሰሩ ስለሆነ ማን ናፊ አድርገን ቀስዱና ያለው ስም ሳይሆን فعل ماضي አድርገን ማቀሰድنا إلا الإحسان إلى المتخاصمين والتوفيق بينهم ماضي አድርገን ስንቀራው صيغة الآيون የሚስማማልን ሲያቅ الآيون እሱ ስለሆነ ማቀሰድና ብለን በምን እንቀራዋለን ይያልን ነው بصيغة الماضي انقراوال. طيب وأما تفسير الآيات التي قرأناها الآن قول الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات وانفروا جميعا إلى آخر الآيات يأمر تعالى عباده المؤمنين الفنو. طيب معلش أحسن الله إليك. وقوله تعالى ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين إلى آخر الآيتين أي كل من أطاع الله ورسوله على حسب حاله. دي بيا حالته متن كل من قدي كان يفلقونا كانت يفلقوا وكل يعني كلا على حسب حاله وقدر الواجب عليه بس لا يقدتها بهنا ومتن من ذكر وأنثى وصغير وكبير فأولئك مع الذين أنعم الله عليهم أي النعمة العظيمة التي تقتضي الكمال ملنة متاسفرد ياتي النعمة العظيم والفلاح في الدنيا والآخرة فلاح موتات متاسفرد والسعادة سعادة دلنجنة المالت من النبيين الذين فضلهم الله بوحيه واختصهم يلياتهم مالتنا بتفضيلهم مصدر قدي ومفعول تتقت والنسن بمسبلت بإرسالهم إلى الخلق ودعوتهم إلى الله تعالى ودعوة الخلق إلى الله تبارك وتعالى والصديقين وهم الذين كمل تصديقهم تصديقاتهم قدي بتعم يمولا بما جاءت به الرسل فعلموا الحق وصدقوه بيقينهم قد يصدقوا عندنا بيقينهم بقلبهم وبالقيام به قولا وعملا وحالا ودعوة إلى الله إهن سلام مالهم قد من هونو من درجة درسوا في درجة الصديقية درسوا. طيب لازم قد أفضل الصديقين ما ناتشونه من الصديق رضي الله عنه. هذه الأمة أفضل الأمم ناتب لنا أفضل هذه الأمة بعد نبيها ساتشونات سلزها الصديق الأكبر هو والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. طيب والشهداء الذين قاتلوا في سبيل الله لإعلاء كلمة الله فقتلوا بس بالتاسع سعدي رحمه الله الشهداء علماء وشم بلو يفسروا له لزام لزهم تصدق على آيات وبهل من فسر عليه شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم سلزه يشاهد جمع لهن من خلال الشهداء والصالحين الذين صلح ظاهرهم وباطنهم فصلحت أعمالهم فكل من أطاع الله تعالى كان مع هؤلاء وفي صحبتهم نسني قدانيالنا وحسن أولئك رفيقا بالاجتماع بهم في جنات النعيم قد يعبروا درجاتهم كم بالله الزاد والأنس بقربهم في جوار رب العالمين. لذلك النص الله هرجن يال دعاء يارجن سبب ما ذلك النص لما قدانيت بالنص أنس لما جنيت الله من دينه يشرطه من كشرت يانات يالنا يا شباب ومن يطع الله والرسول الله متازز نجدي رسول بواو لما عطف مسألة شرعية مهنا اللبت بلنا شرعية لا يتشالا كونية لا بثم قال هنا يا سويكم من الله ما شاء الله وشئت سلاتشو تقوتت وجعلتني لله ندة قل ما شاء الله وحده. سلزها المسائل الكونية كون بفتن بلنا الله ورسوله أعلم من متشاله ومسألة من كوننا بلنا
ሸርዕያ ከሆነ አሁንም ማለት ይቻላል ከውንያ ከሆነ ግን ምንድነው የምንለው طيب وقوله يا ايها الذين امنوا الجرسكم طيب وقوله ذلك الفضل الذين علوه يا ያገኙት እንግዲህ የተሰጣቸው ትሩፋት من الله فهو الذي وفقهم لذلك يعني እንግዲህ طاعة الله طاعة الرسول እንዳረጉ የወፈቃቸው እሱ ነው واعانهم عليه على طاعته وعلى طاعة رسوله ያገዛቸውም እሱ ነው واعطاهم من الثواب كثواب كمندام የሰጣቸው እሱ ነው ما لا تبلغه اعمالهم ስለዚህ አላህ ትሩፋት ነው ማለት ውስጡ ምን አለ እየሰራችሁ ከፈضل ለምኑኝ የኔን ፈضል ተስፋ አድርጉ ጠይቁኝ ነው የሰራን ጧዓ እየተደረገ ምን እየተደረገ እኔ ከኔ በላይ አይባልም በስራ ያገኘው ላ ስለዚህ መለመን አለብን ያላህን ፈضል وكفى بالله عليما يعلم احوال عباده ومن يستحق منهم الثواب الجزيل ميغباون እንግዲህ ያውቃል بما قام به من الاعمال الصالحه التي تواطأ عليها القلب والجوارح تواطأ ማለት توافق عليها እንደዛ ነው አመል ሷሊህ እንግዲህ በአካላችን ስንሰራ ቀልባችንና ጀዋሪሐችን አንድ ሆኖ ስንሰራው بحضور باخلاص እንደዛ ሲሆን ثوابu جزيل ብዙ ይሆናል وقوله يا ايها الذين امنوا خذوا حذركم الى اخر الايات يأمر تعالى عباده المؤمنين باخذ حذرهم من اعدائهم الكافرين ካዳን ከሆኑ ጥላቶቻቸው ጥንቃቄ እንዲይዙ ያዘዛቸው ነው وهذا يشمل الاخذ بجميع الاسباب በሁሉ ምክንያትን መያዝን ያካትታል التي بها اي بتلك الاسباب يستعان على قتالهم كفار الكفار الكافرين በመጋደል ላይ እንግዲህ የሚያግዙ የሆኑን አስባቦች መያዝን ያካትታል ويستدفع مكرهم وقوتهم በዝነዛ በአስባቦች የነሱ ኃይልና የነሱ ተንኮል ሚከላባቸው የሆኑን ሰበቦች መያዝን ሁሉ ያካትታል ቅድምም ናዛጅ ተቀስ እንዳረኩ من استعمال الحصون والخنادق የحصن جمع ነው حصون ቁንዴ ይላሉ ይሄ ምሽጎችን خنادقም የخندق ጉርጓ ካስፈለገ እሱን ማያዝንም መጠቀምን ያካትታል وتعلم الرمي والركوع ይሄ ሙጥለቅ ነው ብለናል ረሚ ማለት በዛ ሰዓት እንደ نزول الايه او وقت نزول الايه ይሄ ቀስት ነብል ምናምን የሚባለው አሁን ደግሞ እሱም የሚጠቀሙት አሉ እኮ አካባቢ አሁን በሰም በመናምን ምንም ያደርጉ ሰዎች አሉ የሚጋደሉ ሰዎች አሉ እሱም እንዳለ ሆኖ የሚወረወረው ነገር ስላልተዘከረ አላ ان القوه الرمي والو ነብያችን صلى الله عليه وسلم طيب ስለዚህ ركوب كذلك مركوب الا يلين ሁሉ ያካትታል وتعلم الصناعه التي تعين على ذلك صناعه الاسلحه صناعه كل ما يتعلق بالدفاع عن الاعداء وما به يعرف مداخلهم ومخارجهم ومكروه የነሱን መግቢያዎች መውጫዎች የነሱን ተንኮሎች የሚታወቅበት ሁሉ ጉዳይ እዚህ ውስጥ ይገባ والنفير في سبيل الله بالله منجد موطاتንም ያካትታል حذركم ያለው ولهذا قال يشمل بالو كونم نعطفه يشمل الاخذ بالو عطفا والنفير ويشمل النفير في سبيل الله ولهذا قال فانفروا ثبات اي متفرقين بان تنفر سريه او جيش ويقيم غيرهم ساتو تفسير እንግዲህ ነው او ينفروا جميعا وكل هذا تبع للمصلحه እንግዲህ ጥቅሙ የሙስሊሞቹ ሙተፈሪቆች ሆነው መውጣታቸው ከሆነ እንደ ጥቅማቸው كذلك ባንድ ቅድምም እንዳልኩት ባንድ ስብስብ ብለው ከሆነ ስብስብ والنكايه والراحه للمسلمين نكايه الاعداء ማለት እነሱ እንደገሙ ማንበርከኩ በጣም ኒካያ የሚያደርጉት ተበታት ነው ከሆነ ተበታት ነው አለዛ ባንድ ከሆነ ደግሞ ኒካያ ማድረግ የሚችሉት እንደዛ راحه للمسلمين تفرق ከሆነ في دينهم وهذه الآية نظير قوله تعالى وأعدوا لهم ما استطعتم من قوة كما سيأتي في الأنفال ثم أخبر عن ضعفاء الإيمان المتكاسلين عن الجهاد
فقال وإن منكم أي أيها المؤمنون لمن ليبطئن أن يتثاقلوا ناس قبطوا بيهون انجدي طولو نبر مفسروا لا من على يالنا توكيد جواب للقسم سلوهن المقدر توكيد الله سوى انجدي ياو يبطئ مضارع تفسير بالشامل أن يتثاقلوا عن الجهاد في سبيل الله بالله من قد انجدي كموتات لما تاقل كموتات انجدي ميكبدو على إلى الكزيمة في البراءة ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله ثاقلتم أصله تثاقلتم نوبلنا ثاقلتم تثاقلتم نبر على كل الأحوال كذابوا هلا انجدي چنتائتون ودثاء قلبتنا ثاء الناسا باند هنا تداغمه مجمر سلما يچال አሁን ቅራአችን ላይ በወስል ስለምንቀራ አትመጣ አለዛ ምን አለች እኮ ሳቀልቱም ላይ همزه الوصل አለች ቃይዳው እንደዛ ስለሚሆን ስለዚህ ይሄን የሚያረጋ አለ ضعفا وخورا وجبنا ተቀራራቢ كلماتዎች ናቸው ضعفና خور جبن فرات مال هذا الصحيح እንግዲህ هو الصحيح ቢሉ ጥሩ ነበር في تفسير هذه الآية تككلناه تفسير يعني هنا يالكتنا ويالنا والشيخ السعد وقيل معناه لا يبطئن غيره أي يزهده عن القتال وهؤلاء هم المنافقون لا يبطئن محتمل السو نفس متساكل ميهنال ليلان تساكل اندارق ميقفافال نا منافقوش ناتشوهم بلو يتفسر الله ولكن الأول أولى تفسيره هو يستاتشوا يالو እንግዲህ ምን ይያሉ ነው ከዛው ከሙእሚኖች ነው ሙናፊቅ አይደሉም እኛ አካሎች ያ መሆኑ አውላ ነው ለወጃሃይኒ ልሉ ነው ለሁለት በኩሎች احدهما قوله منكم والخطاب للمؤمنين ሙናፊቆች ምን አይደሉም ይያሉ ነው من المؤمنين አይደሉም ልሉ ነው እንግዲህ በዛሂሩ ምንናቸው እነሱ ያሽተው طيب والثاني قوله في آخر الآية كأن لم تكن بينكم وبينه مودة እንግዲህ ከሙእሚኖች ሆኖ ضعيف الإيمان ለመሆኑ አውላ ያ ተፍሲር አውላ ለመሆኑ መወዳ አለዛ ጃሃድ አልሄደውና እናንተ መካከል ምን አለ እያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala መወድ فإن الكفار من المشركين والمنافقين قد قطع الله بينهم وبين المؤمنين المودة طيب يلمنا منافقوች ላለመሆናቸው ሙእሚኖች ሆኖ ضعفاء الإيمان ለመሆናቸው ሁለተኛው ወጅሁ ይሄ ነው ሌላም ሊያመጡልን وايضا كما ذكرنا هذين الوجهين ማለታቸው فإن هذا هو الواقع واقعهم የሚያይደው ይሄንን ነው አሉ فإن المؤمنين على قسمين صادقون في إيمانهم أوجب لهم ذلك كمال التصديق والجهاد وضعفاء دخلوا في الإسلام فصار معهم إيمان ضعيف لا يقوى على الجهاد كما قال تعالى قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا إلى آخر الآيات ስለዚህ እንግዲህ ለهذين الوجهين وجه الثالث ማምጥተዋል በምን ፈሰሩ ይያልን ነው ሼክ ሳዕዲ وإن منكم لمن لا يبطئان ሙናፊቆች አይደሉም ስራቸው ግን ዝላይ የተዘከረው ያሸባብ የነሱ ስራ ነው ስለዚህ جمهور المفسرين በመንድል ላይ ናቸው ይያልን ነው ለመጀመሪያውኛ ባልነው ቀውል والشيخ ابن عثيمين لم يشير الى التفسير الذي ذكره الشيخ السعدي رحمه الله اقتصر بأن المعنيين بهذه الآية هم المنافقون أيا كان الأمر እንግዲህ ሁሉንም ያካትታል ነው ምንለው አያው አሁን እሳቸውም ይያሉ ያሉት እኮ አውላው ያ ነው ይያሉ ነው እንጂ ሙናፊቆችን ምን ያረጉም አላሉ ስለዚህ ሁለት ማዕና ከያዘ በሁለት ማዕና ላይ ከመራ እንደ አያ ተባድ ከለለው نجريها على كلا المعنيين طيب وايضا تقرطال ثم ذكر غايات هؤلاء المتثاقلين ونهاية مقاصدهم ታርጌታቸውንና የፍላጎታቸው መጨረሻው ምን እንደሆነ እነዚህ ሙተሳቂሎች የነሱን ዘከረ هذه غاية المنافقين ايضا وان معظم قصدهم الدنيا وحطامها امتعة الدنيا فقال فإن أصابتكم مصيبة أي هزيمة وقتل
وظفر الأعداء عليكم انتصارهم مالتنا في بعض الأحوال لما لله في ذلك من الحكم እንግዲህ እነሱ በሐቅ ሆነው ሳይሆን ይሄን እንግዲህ አላህ ህክሞች አሉት ዶል እኮ ናቸው ተብሏል طيب قال ذلك المتخلف قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا رأى من ضعف عقله وإيمانه أن التقاعد عن الجهاد الذي فيه تلك المصيبة نعمة يما كما تنقل من هذا عقله دكاما سلونا إيمانه دكاما سلونا نعمة رقوائيه ولم يدري أن النعمة الحقيقية هي التوفيق لهذه الطاعة الكبيرة التي بها يقوى الإيمان ويسلم بها العبد من العقوبة والخسران جهاد بموتاته ويحصل له فيها عظيم الثواب ورضا الكريم الوهاب وأما القعود فإنه وإن استراح قليلا كنت بمالته انقل يتوسل ان كان رفت بالتاقي فإنه يعقبه تعب طويل وآلام عظيمة ويفوته ما يحصل للمجاهدين انقل آخر لا يتزقاج مما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر راحت لحظة فلقوا راحت الأبد من يرقواب يا ملتوال يا الفواب ثم قال ولئن أصابكم فضل من الله أي نصر وغنيمة لا يقولن كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما أن يتمنى أنه حاضر لينال من المغانم ليس له رغبة ولا قصد في غير ذلك فوزا عظيما ملوكو أجرنا أيضا مننا ولنا يهنن حطام الدنيا الفانية كأنه ليس منكم يا معشر المؤمنين ولا بينكم وبينه المودة الإيمانية الذي من مقتضاها إن الذي لا كذا في النسختين وفي باء عدلت إلى التي بخط مغاير لخط المؤلف نقدي من اندلل وبينه المودة الإيمانية التي من مقتضى المودة الإيمانية أن المؤمنين مشتركون في جميع مصالحهم ودفع مضارهم يقرأه الله يفرحون بحصولها ولو على يد غيره من إخوانه المؤمنين الزهم لا ينسخ الليل ويعلمون بفقدها ويسعون جميعا في كل أمر يصلحون به دينهم ودنياهم كذا في النسختين وفي ألف عدلت إلى غيرهم من إخوانهم بخط مغايرهم طيب فهذا الذي يتمنى الدنيا فقط دنيا بتشام من ياكل ليست معه الروح الإيمانية المذكورة الدنيا لنا تنقدي مؤمنوች عندنا مصالحቸውን በማስገኘት መፋሲዳቸውን በመክላት ያ መصالح ባንተ እጅም ቢገኝ ደስ ይላል በሌላ ሰው بإخوانك الآخرين ቢገኝ አሁን ችግራችን እኛ ጋር የለም የሆነ ነገር እኛ ብቻ ነን የምናረገው ነው ምን በእኛ ነው ይሆን ላ እኛ ፍላጎታችን ያሸባብ መስለሐቱል ሙስሊሚን ከሆነ የሙስሊሞች መስለሐ በአንተም እጅ ቢገኝ ደስ ይላል በአንተ ባልከውም ቢሆን ሌሎች ሙእሚኖች ሙስሊሞች ወንድሞች ባሉትም ቢሆን የምትፈልገው استفادة المؤمنين كهنا دزاكون من الإمام الشافعي بين السبوت قد اللي مال صوت بكتبكوا كتبوج بتتأكمنا حقا إظهار بارك عندهم سوون مناظرة رجالا كم يلالو سوون حقوا بزاب خصمه ملاس من بيوان فلقين جيلال حق ظهور عندهم يفلقوا السلف والجاتم بأكسنا نحن فلزاهنم يالو يهن النوم هون ينبربت ومن لطف الله بعباده ألا يقطع عنهم رحمته الله كبارو بباروچ እንግዲህ አዛኝ ከመሆኑ የተነሳ رحمውን እዝነቱን ከነሱ አይቆርጥም ولا يغلق عنهم لا يقطع باله الناط أبواب الرحمة بل من حصل على غير ما يليق منهم بل من حصل منه على غير ما يليق أمره ودعاه إلى جبر نقصه وتكميل نفسه يمسو يقدم ያልኩት እንግዲህ ቃል በቃሉ ላይ ብያል እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala በባሮቹ ከማዘነው የተነሳና የረህመቱን በር ካለመዝጋቱ የተነሳ አንዳንድ ባሮቹ እንኳን ቢሳሳቱ የማይገባቸውን ነገር ቢያረጉ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን አርጋቸዋል ብሎ እዝነቱን አይቆርጥም የእዝነቱን በር ምን አያረግም አይዘጋባቸውም ወደ ተውበት ይጠራቸዋል ከነሱ እንግዲህ የማይገባ ነገር እንኳን ቢከሰት ቢገኝ
من يارقوال أمره يعني ما يقبع نقر يارقون باريون مالتنا ودعاه إلى جبر نقصه ودلون اندتقل وتكميل نفسه نفس اندام الله يقفافنا يتراوى على الله فلهذا أمر هؤلاء بالإخلاص والخروج في سبيله انقدي فليقاتل يالون لما اللي يرقونه الشيخ السعد نزا تساقل أرقوا ينبروا السوج يتوبتوا يستكاكلونا إخلاص أرقوا من يرقوا للونه فليقاتل طيب فلهذا أمر هؤلاء بالإخلاص والخروج في سبيله فقال فليقاتل في سبيل الله قدي بس أشوف تفسيره نقدي قدم إن فسر كتاب الله مكمل يفسر فليقاتل الله يهال ودمان من ملس وإن منكم لمن يبطئن ودزام من ملس لينورنا الذين دقموا محلو قدم مرفوع هنا نبر فسرنا من اللي ونواهم ها نصب اللي يشرون قم بمعنى يشترون يمتعلوا بس أشوف تفسير يشرون من بلن الفسرنا يشترون لهن يشترون الحياة الدنيا ميجازو بالآخرة النزان يقعدل تثبيت أرجو تساقل أرجو يكرروا يهنني أرجو بلو ليفسرون طيب هذا أحد الأقوال في هذه الآية في تفسير هذه الآية أقوال وتشالو عندنا وهنا يفسر كتنا وقالوا وهو منال أصحها دي لام صحيحة لم على أنه أصح على بابها فعلى التفضيل قال وقيل إن معناه فليقاتل في سبيل الله المؤمنون الكاملون الإيمان المؤمنون الكامل الإيمان الصادقون في إيمانهم الذين يشرون الحياة الدنيا بالآخرة أي يبيعون الدنيا رغبة عنها بالآخرة رغبة فيها فإن هؤلاء ينقدي اعتماد أرقنا يفسرنا وتفسيرنا يهنن فإن هؤلاء هم الذين يوجه إليهم الخطاب لأنهم الذين قد أعدوا أنفسهم ووطنوها يا أما جاتشوات الناس زقاجوات مالتنا على جهاد الأعداء لما معهم من الإيمان التام المقتضي لذلك وأما أولئك المتثاقلون فلا يعبأ بهم بالناس نقدي ويا يبالم ما دنتا يستا قمت خرجوا أو قعدوا فيكون هذا نظير قوله تعالى قل آمنوا به أو لا تؤمنوا إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا كما سيأتي في الإسراء إلى آخر الآيات وقوله فإن يكفر بها هؤلاء فقد وكلنا بها قوما ليسوا بها بكافرين كما يأتي في الأنعام إن شاء الله سلزه بزهم تفسروا بلو ساتشوا فليقاتل لما نارقت للمتثاقلين أصح السنال وقيل إن معنى الآية فليقاتل المقاتل والمجاهد للكفار الذين يشرون الحياة الدنيا بالآخرة فيكون على هذا الوجه الذين في محل نصب على المفعولية هذا ينقدي يشرون يالو من كهنا يوانا ليالنا يوكيل صستنيو معنا شراء بمعنى اشترى كمتى يا سيدال كالمتى كما بدأه بصيغة التمريد وكيل سلالة انقدي يا شباب مشتري مالت من مالتنا معطي مالتنا شاري كونه دقمو آخذ مالتنا سلز شراء አሁን አምያዎቹ ሸራን بمعنى اشترى يتقمطال ብለዋል በአምያው እንግዲህ ተፍሲር መፈሰር ሊሆንብን ነው عموما ቃል በቃሉ ላይ የፈሰርነውን እናያለን የሚያስቸግረን ኮዝ ላይ ያሸባብ አያዋን በሁሉም መፈሰር ይቻል ነበር ላኪን በሙተሳቂሎቹም በካሚሉል ኢማኖቹ ያስቸገረን ምን ያለችው ከሊማ ነው الذين يشرون الحياة الدنيا بالآخرة الصوت شراء بمعنى اشترى يمتعلو كمتع لا بأس شجر اللهم يفسر البولتهم قال متاقن يتعين التفسير الأول طيب ومن يقاتل في سبيل الله بأن يكون جهادا قد أمر الله به ورسوله ويكون العبد بأن يكون بالواطفا مخلصا لله في سبيل الله ميهونهم قديهن عندنا جهادوا اللهنا رسوله عليه الصلاة والسلام يدنققوا شرط عمال سيهود كذابوا هلا باريا ومخلص سيهود جهادوا من هنا يبالا في سبيل الله ميهونا يسيهون طيب قاصدا وجه الله
مخلصا لله فيه قاصدا وجه الله زيادة إيضاح فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما زيادة في إيمانه ودينه وغنيمة وثناء حسنا وثواب المجاهدين في سبيل الله الذين أعد الله لهم في الجنة ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. وللكلام بقية. نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد آله وصحبه أجمعين.